ندوزو l'examen suivant اللي هو la session ديال 2015. هو كان ما مختلفش بزاف على l'examen précédent sauf seulement اننا غنزيدو واحد la notion جديده ديال au moins. Alors un sac contient 10 boules, 5 blanches, 3 rouges et 2 vertes. On tire simultanément 3 boules du sac. Alors, كما قلت لكم في la vidéo précédente, أول حاجة نبدا بها هي نشماتيزي l'urne اللي عندي 10 boules. Alors 1 2 3 4 5 6 7 8 9 et 10. Les 10 boules عندي فيهم 5 blanches. Donc هذه blanche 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 et blanche. وعندي 3 rouges هما هادو rouge rouge rouge. وعندي 2 vertes le vert. ها هما 10 ديال لي بول اللي عندي. لو مود دو تيراج باش نعرف راسي واش غنخدم لارونجمون ولا غنخدم لا كومبينيزون. مود دو تيراج. Le mot de tirage simultané. Donc, c'est la combinaison. Montrer que le nombre, هنا قلنا دائما نحسبوا الكاردينال ديال اوميغا. دائما la première des choses هي pardon. La première des choses, c'est de schématiser. Deuxième, le mode de tirage. Troisième, le cardinal dial oméga, c'est-à-dire toutes les possibilités. Le cardinal, on va utiliser C. La combinaison, c'est-à-dire un tirage simultané. On tire simultanément 3 boules. 3 parmi combien? Parmi 10. Donc, je tire 3 parmi 10. هذا هو الكاردينال ديال اوميغا اللي هو ا عندكم في لا كالكولات ديريكتومون مي غير فذكر دونك سي ا بارمي 10 sur 3 فاكتوريال اللي هي 10 fois 9 fois 8 le tout sur 3 fois 2 fois 1 donc ça va donner هنا d'ailleurs راهم عاطينها لنا montrer que le nombre de tirages possible est 120. Donc, la première question égale à 120. Donc, le nombre de tirages possible. On va dire le nombre de tirages possibles, ou là le nombre de toutes les possibilités égale à 120. Où est le cardinal d'oméga? Alors, la deuxième question, on considère les deux événements. On a deux événements, on a 3 événements A, B et C. On fait l'exercice, on a uniquement 2 événements. L'événement A, les boules tirées sont de même couleur. Les boules tirées de même couleur. Mais, là, أنا كنتيري 3 ما عمرهم يكونوا لي فيرت. علاش؟ باسكو لي فيرت كاينين غير جوج. دوكو لو شوا ديالي اما غيكون 3 ديال لي بلونش ولا 3 ديال لي روج. دونك عندي قبيله في ليكزامان ديال 2016 كان عندنا اما 3 بلونش اما 3 روج اما 3 فيرت. هنا لا لحقاش لي فيرت ما واصلينش 3. وحنا التيراج on est appelé à tirer 3 boules. Donc A, l'événement A, شنو هو boule de même couleur. Boule, 3 boules de même couleur. Donc soit غيكونوا 3 blanches ou bien 3 rouges. Ça veut dire عندي إما هاد le choix
ou le choix. Mais on dit ou 3 vertes. Donc, le cardinal ديال A, هو هنا عندي ou, ça veut dire ce qu'on a vu tout à l'heure, هو plus. Donc, 3 boules blanches, يعني C كنهزو 3 ولكن هاد المرة غير من لي بلانش. 1, 2, 3, 4, 5. 5 blanches. Ça veut dire c'est 3 parmi 5. Ou bien, il y a plus. Mais les rouges, 3. Ou bien, 3 parmi 3. Égal, c'est 3 parmi 5. Il y a A, 3 parmi 5. Mais tout le monde dira, rif la calculette. A, 3 parmi 5 sur 3 factoriel. Plus Cn min n, il y a 1. Égal 5 fois 4 fois 3 sur 3 fois 2 plus 1, ça fait donc il y a 11. C'est ça, 5, 20, 10, 11, c'est ça. Donc le cardinal ديال A هو 11. Mais حنا مطلوب منا ماشي le cardinal, مطلوب منا la probabilité. Montrer que P de A, il y a 11 sur 120. Le فرق ما بين le cardinal ou la probabilité, le cardinal هو le nombre de possibilités. Le cardinal هو le nombre de possibilités. Ou la probabilité هو le nombre de possibilités de A divisé par le nombre de possibilités de oméga. يعني la probabilité de A هي le cardinal de A divisé par le cardinal de oméga. داكشي علاش تنقول لكم دائما سبقوا الكاردينال اوميغا حسبوه في الاول واخا ما يطلبوش منكم. دونك الكاردينال ديال اوميغا اون لا ديجا كالكولي 120 هو والكاردينال ديال ا هو 11. دونك بي دو ا هي 11 sur 20. ها هي. ندوزو لا دوزيام كيستيون وهنا هي لا كيستيون اللي جديده علينا بارابور l'examen précédent. Alors, هاد la question هادي شنو فيها؟ B عندي une au moins de couleur rouge. Une boule au moins de couleur rouge. يعني على الأقل نطيح في اللون الأحمر مرة واحدة. ولكن كاينه ماشي نطيح في لا كولور روج مره واحده وصافي. او موان فاش تسمعوا او موان سا فو دير تقد تكون مره وتقد تكون جوج وتقد تكون ثلاثه. هذه هي او موان. Donc on va faire la réponse d'ILB avec plus d'explications. Donc, on dit au moins une rouge. ما نساوش بان انا جو تير 3 يعني يقدر يكون عندي une rouge و les deux autres ماشي rouge. فاش نقول ماشي rouge ça veut dire herbare. Herbare هي non rouge. D'accord? Donc A وحده حمراء وجوج ماشي حمر. Ou bien, le deuxième choix, ou la deuxième possibilité, on a au moins la couleur rouge. Ça تخرج au moins وحدة. Alors هي وحدة ولا جوج يكونوا rouge et وحدة ما تكونش rouge. نكملوا الثالثة هنا الأولى rouge والجوج الآخرين باش نكملوا ثلاثة ماشي rouge. Ou bien
جوج يكونوا روج ووحده تكون ماشي روج او بيان بثلاثه كاع كاريمون روج. وهنا كتلاحظوا بالله هنا ثلاثه د لي بول وهنا ثلاثه د لي بول وهنا ثلاثه د لي بول، ولكن اون ريسبكت هاد الطلب اللي عطاونا هنا او موان لا كولور الحمراء كاينه او موان اون. فاش يقولوا لنا او موان اون سا فو دير اما وحده ولا جوج ولا ثلاثه. الوغ وعاد ابخي غادي نحسب لو كاردينال. هذا سي ليفينمون بي، ليفينمون بي اللي تيقول او موان روج وحده. الوغ الكاردينال ديال ليفينمون بي هو هادي، الكاردينال ديال هادي بلس هادي بلس هادي، سيتادير وحده روج. شحال ديال لي روج كاينين؟ وحده من لي روج، واحد جوج ثلاثه، وحده من ثلاثه اي هي فوا، والجوج الاخرين منين غنهزوهم من اللي ماشي روج. شحال بقاو لي ماشي روج؟ 7، حيت عندي 10 لي روج 3 بقاو 7 ماشي روج. او شنو هي او؟ هي سي بلس الثانيه، لو شوا الثاني. جوج هاد المره نهزهم من لي روج، جوج غنهزهم من 3 ديال لي روج. الوغ سي 2 باغمي 3 فوا. ومنين غنكمل داك الوحيده اللي بقات باسكو في التوتال خصني نهز 3. لاحظوا هنا انا هزيت 3، حتى هنا انا هزيت 3. جوج من لي حمر اللي هما 3 ووحده من دوك اللي ماشي حمر اللي هما 7، باش في التوتال هنا 10 والتوتال هنا 10، التوتال هنا 3 والتوتال هنا 3. او بيان هي بلس ولا كاع كاريمون يكونوا بثلاثه روج وما نهز حتى وحده من اللي ماشي روج، يعني لي 3 من 3. هذا توجور جو ريبيت راه ماشي لا بروبابيليتي، هادي سي الكاردينال ديال بي، اما لا بروبابيليتي هي كاردينال د بي سور كاردينال ديال اوميغا. دونك ايغال، تشوفوا هنا الكالكول بلا ما نضيعوا فيها الوقت. الوغ سا دون 21 plus 1 plus 63. 21 plus هذه هي 1 plus 63 égal 86 85 85. هذا سي لو نومبر دو بوسيبيليتي. عاد كنجي كندير بي دو بي، لا بروبابيليتي هي الكاردينال ديال بي sur الكاردينال ديال اوميغا اللي هي 85 اللي خرجت لي هنا على الكاردينال ديال اوميغا اللي ديجا كان معطي لي اللي هو 120. فوالا هنا لا نوفوتي هي هاد لا نوسيون ديال او موان. جيسبر انكم تعاودوها اونكور اون فوا باش كوم سا الى تعاود تحط ان اكزرسيس اللي فيه او موان، وغادي نعاودو نشوفو بار لا سويت او بلس شنو المعنى ديالها.